بسم الله الرحمٰن الرحيم هوت تنهنجي هنج ۾ پڇين ڪوهه پئي هوت تنهنجي هنج ۾ پڇين ڪوهه پئي وفي انفسڪم افلا تبصرون سوجهي ڪر سهي ڪڏهن ڪان وئي هوت ڳولڻ هٽ تي. ڪي چون ٿا ته رب ستن آسمانن کان مٿي پيو رهي ۽ ڪي وري ان کي اوپر والا پيا چون. ڪي سورج ديوتا کي پيا پوڄن، ڪي چنڊ ديوتا، ڪي باهه جا پوڄاري، ڪي بت خانن ۾، ڪي اسٽوپا ۾، ڪي چرچن ۾، ڪي مندرن ۾ پيا ڳولين. انهن سڀني مباحثن جو جواب رب پاڪ ڪلام پاڪ جي سوره ذاريات ۾ ڏنو ۽ ان کي لطيف سرڪار تمام سهڻي نموني سان سمجهايو سنڌي لوڪ کي ۽ اهو توهان کي ٻڌايان پيو ته لطيف سرڪار چوي ٿو هوت تنهنجي هنج ۾ پڇين ڪوهه پئي رب ته تو وٽ موجود آ الله تو وٽ موجود آ تنهنجي هنج ۾ آ پڇين ڪوهه پئي ڪيڏانهن پئي پڇندي وتين؟ ڪٿي ڪٿي پئي ڳوليندي وتين؟ ان کان پوء وفي انفسڪم افلا تبصرون سوجهي ڪر سهي. سوره ذاريات جي آيتن ۾ رب پاڪ نشانيون ڏنيون آهن پنهنجي وجود کي ته ماڻهن جي وچ ۾ پنهنجو وجود انهن کي ڏسڻ ۾ انهن کي ڳولڻ ۾ انهن جي مدد ڪئي آهي. مختلف نشانيون ڏسيل آهن. هي سوره ذاريات جي جيڪڏهن 20 ۽ 21 آيت ڏسنداسين ته ان ۾ رب پاڪ فرمايو ته وفي الارض آيات للموقنين ۽ زمين جي اندر نشانيون آهن يقين ڪرڻ وارن جي لاء وفي انفسڪم ۽ توهان جي نفس جي اندر توهان جي بدن جي اندر وفي انفسڪم افلا تبصرون توهان جي نفس جي اندر نشانيون موجود آهن ته ڇا توهان نٿا ڏسو ان کي؟ سوجهي ڪر سهي جيڪڏهن توهان پنهنجي بدن جي اندر ڏسو ان کي پرجهو پرکيو ۽ پوء رب جي وجود جي پڪ ڪيو ۽ جيڪڏهن اها پڪ ٿي وئي توهان سمجهي ورتو ان راز کي رب جي وجود کي محسوس ڪيو ته پوء آخري سٽ ۾ چوي ٿو ته ڪڏهن ڪانه وئي، جيڪڏهن ان کي اهو اها شيء ملي وئي، مڻيا ملي وئي، قيمتي شيء ملي وئي، محبوب ملي ويو ته پوء اها ٻئي پاسي ڪڏهن نه ويندي، ڪڏهن ڪڏهن ڪانه وئي، هوت ڳولڻ هٽ تي، ڪڏهن به اها پوء ڪاروباري ميمبرس ڏانهن رجوع نه ڪندي ۽ ڪنهن هوڪا ڏيندڙ ڪنهن مولوي ملان وٽ اهو ڪونه ويندو، جنهن رب کي پاڻ ۾ محسوس ڪيو. اندر ۾ اهو آواز محسوس ڪيائين ته پوء رب پاڪ ان وٽ موجود آهي، ان جي هنج ۾ موجود آهي. لطيف جي پوئوڪارن مان ڪنهن فقير ائين به چيو ته هوت هر جا هيڪڙو، جاڏي ۽ تاڏي، ونهن اقرب اليه من حبل الوريد ڪنڌ کڻان ڪاڏي، جن ڏٺو جاڏي، تن تاڏي ڀانئيو. مهرباني.